അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം അറിയാത്തവരാരുമില്ല. 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന സ്വലാത്താണ്. അതേപോലെ തന്നെ നമുക്കുള്ള ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ തീർന്നു കിട്ടാനുള്ള അത്ഭുത സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ആയുഷ്കാലത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹം പിന്നെ നരകത്തിലേക്ക് കടക്കില്ലെന്ന് മഹാന്മാർ അവിടെ നിന്ന് ഉറപ്പു തന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. അല്ലാഹു തആല ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലി 2 ലോകം വിജയകരമാക്കുന്ന മുത്തഖികളെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ഈ പറയുന്ന സ്വലാത്ത് 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന സ്വലാത്താണ്. 2 ലോകത്തും ഉന്നതമായ വിജയം ലഭിക്കാൻ നിമിത്തമാകുന്ന സ്വലാത്താണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും നല്ല അതോടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന സ്വലാത്താണെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിക്കുകയും അവരുടെ മുഹിമായ പ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്തുൽ കമാലിയ. എല്ലാവരും 11 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ 10 തവണ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് ഒരു തവണ ചൊല്ലേണ്ട അതിമഹത്തായ സ്വലാത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് നമുക്ക് ലഭിക്കാൻ, അവിടുന്ന് നമ്മെ ഇങ്ങോട്ട് സ്നേഹിക്കാൻ, നമ്മുടെ ജീവിതം ശുദ്ധമാകാൻ, നമ്മുടെ പാവങ്ങളൊക്കെയും എല്ലാ പാവങ്ങളും വിട്ടുനിന്ന് നല്ലൊരു ജീവിതം നമുക്ക് ലഭിക്കാൻ ഈ സ്വലാത്ത് കാരണമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ചതാണ്. പ്രാർത്ഥനയോടൊപ്പമുള്ള സ്വലാത്താണ് ഇത്. കഴിഞ്ഞ് നമുക്ക് ഫാത്തിഹ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ഫാത്തിഹ സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. നേരത്തെ വിശേഷം പറഞ്ഞതാണ് ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം. എല്ലാവരും നല്ലവണ്ണം എൻ്റെ കൂടെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ എല്ലാ സ്വലാത്തുകളും ചൊല്ലിയ ഓരോ സ്വലാത്തുകളും ചൊല്ലിയ ദിക്റുകൾ ഇസ്തിഗ്ഫാറുകൾ എല്ലാം അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه
حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. الله أني قبول شيئا رحماني. നമുക്കല്ലേ ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا الله
പടച്ചറബ്ബേ നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. പൊന്നാര റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ മുർസലീൻ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിലും നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ല. പടച്ചുറബ്ബേ എന്റെ മഹത്തുക്കളെ സ്വാലീങ്ങളെ ബറക്കത്തുകൊണ്ട് നമ്മുടെ കൽബ് നീ ശുദ്ധിയാക്കണമല്ല. നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ലോ, നമ്മുടെ ഉള്ളു നന്നാക്കണമല്ലോ, നമ്മുടെ സ്വഭാവം നന്നാക്കണമല്ല. അല്ലാഹുവേ ഹസ്സനുൽ ഖൽഖ് നൽകണമല്ലോ. വിടാത്ത സ്വഭാവങ്ങളെല്ലാം നമ്മുടെ ജീവിതത്തിൽ നിന്ന് എടുത്തു മാറ്റണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്നിലേക്ക് കൂടുതലായി അടുക്കാനും തായത്തങ്ങളെ നമ്മുടെ മനസ്സിനേക്കാൾ, നമ്മുടെ ശരീരത്തെക്കാൾ, അല്ലാഹുവേ നമ്മുടെ ശരീരത്തെക്കാളും ഏറെ മുത്തായ തങ്ങളെ സ്നേഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം കടന്നു വരികയാണ് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ആശിഖീങ്ങൾക്ക് വല്ലാത്ത ആനന്ദം കുടിക്കുന്ന നല്ല ഒരു മാസമാണ് കടന്നു വരുന്നത്. തായതങ്ങളുടെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസം. ആ മാസത്തിൽ ധാരാളം ലക്ഷക്കണക്കിന് സ്വലാത്തുകൾ ചൊല്ലി തീർക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ നമുക്ക് ഉറക്കിലും ഉണർവിലും നീ കാണിക്കണം റഹ്മാനെ. മരണം വരേക്കും ധാരാളം ആയി തങ്ങളെ കാണാനും മരിച്ചാൽ തങ്ങളോടൊപ്പം നമുക്ക് കൂടാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബറിൽ അവിടുത്തെ സഹായം നൽകണമല്ല. മഅ്ശറയിൽ അവിടുത്തെ സഹായം നൽകണമല്ല. അവിടുത്തെ ശഫാഅത്തിന്റെ അഹ്ലുകാരിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണമല്ല. ഞങ്ങളെ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാ. ചൊല്ലിയ സ്വലാത്ത് കാരണമായി നമുക്ക് മുത്തായ തങ്ങളോടുള്ള ഹുബ്ബ് ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹു ആയുസ്സിൽ പലതവണ പരിശുദ്ധ മദീനയിലെത്താനും പരിശുദ്ധ ഹജ്ജ് ഉംറ ചെയ്യുവാനും മഹാന്മാരുടെ മഖ്ബറകൾ സിയാറത്ത് ചെയ്യാൻ, പ്രത്യേകിച്ച് ഗൗസുൽ ആദം തങ്ങളുടെ മഖ്ബറ സിയാറത്ത് ചെയ്യാനും ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. നിന്റെ മഹാന്മാരെവിടൊക്കെയുണ്ടോ അവിടേക്ക് ചെന്ന് നമുക്ക് അവരുടെ മദതും അവരുടെ പൊരുത്തം കരസ്ഥമാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മെ നാമാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാരുണ്ട് റബ്ബേ, അവർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. മരിച്ചുപോയവരുടെ ഖബർ ജീവിതം നീ സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ അവരുടെയും ഞങ്ങളുടെയും മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാരുടെയും, അല്ലാഹുവേ നമ്മുടെയും ഭാര്യ മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ, ഏൽപ്പിച്ചവർ, മജ്‌ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്ത എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. നീ മാഫ് ചെയ്യണമല്ല. നീ ബറക്കത്ത് നൽകണമല്ലോ. നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ല. അല്ലാഹുവേ ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലോ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ സന്താനങ്ങൾ നൽകണം റഹ്മാനെ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ, സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. അല്ലാഹുവേ മാരക രോഗങ്ങളാർക്കും നീ വിധിക്കല്ലേ അല്ലാ. എല്ലാവിധ രോഗങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, അല്ലാഹുവേ സൂസൈഡ് ചെയ്തുള്ള മരണങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണമല്ലോ. നീ കാത്തുരക്ഷിക്കണമല്ല. ഒരിക്കലും വിധിക്കലല്ലേ അല്ല, വിധിച്ചലല്ല. അത്തരത്തിലുള്ള മരണങ്ങൾ നമുക്ക് ആർക്കും നീ വിധിക്കല്ലേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ ഞങ്ങളെ നീ നന്നാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണമല്ലാ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല. വിവാഹപ്രായമെത്തിയ ഓരോരുത്തർക്കും നീ അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബ ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ഹൈറായ ദാമ്പത്യ ജീവിതം ഓരോരുത്തർക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഓരോ ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. ഐക്യം നൽകണം റഹ്മാനെ. സ്നേഹം നൽകണം റഹ്മാനെ. ഒത്തൊരുമ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്തായ തങ്ങളെ സ്നേഹിച്ച് അവിടുത്തെ പാതയിലായി പിന്തുടർന്നു
സുന്നത്തി വൽ ജമാഅത്തിലായി ഉറച്ചു ജീവിച്ച് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ഈമാൻ സലാമത്താവാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.